بو حیوان اؤز دیلیجه عرض ائله‌ییر: «یا حسین، من سنی دولاندیریرام. سن ده عوضینده منه بیر قول وئرک.» نمه قول وئرم؟ عرض ائله‌ییر: «یا حسین، قول وئرک قیامتین گونونده منه سوار اولای، آغلایانلارا شفاعت ائله‌یک.» گؤزوم اوسته. عهد و پیمانیم ده قالدیم استوار، روز محشرده سنه اوللام سوار. کیمدی بو سید تنها، دل صحرادا گزیر؟ وار قاباغیندا 30 مین قوشون آزاده گزیر. گرچه سلطان سلاطین چوخ ساده گزیر، هیبتی قورخو یاراتمیش دل اعدادا گزیر. بو هله یوسفونون هجرینه دؤزمور بو.